السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی نور القرآن طرفا سادی سوال کہ گوشی حضرت علی کرم اللہ وجہہ ءِ زہم ءِ وزن 40 کلو بوتہ، راستے؟ 24 جنوری 2021 سوال جواب دیگا۔ شیعہ ہاں و باقاعدہ حضرت علی ءِ مطلب زہم ءِ بارہ لکھتا کہ حضرت قوم لوط ءِ شہرا چی بھی، شہرانی مردماں چی بھی گیش تلوار ءِ وزن بوتا، سمجھتے نا؟ تو وتی طرف واقعہ ہرچی لکھی نا، انچیں انچیں گپ اشاں لکھتا حضرت علی بارہ کہ انسان عبرت گی، ایوانگا گونڈیں گپے کہ تو گوشگا ئے۔ کمو انسان سوچ بکن، حضرت علی زہمانا کئے بنائینتا؟ ہما زمانہ مطلب آہنگراں بنائینتا، ہما سمجھتے نا؟ چوشیں گپے بوتیں گڑا پوری دنیا مشہور بو، صرف شیعانی کرا نبو نا۔ حضرت علی ءِ زہم عام زہمی بوتا، چو عام زہم ءِ پیما، چو عام جو مردمانی زہم بوتا، بلے اشیں کہ اشی دو سر بوتگن، نام ذوالفقار بوتا۔ اصل زہم ءِ مطلب وزن گوں بازو ءَ، حضرت علی ءِ بازو ءَ را طاقت مان بوتا۔ السیف بالساعد لا الساعد بالسیف۔ ہما بازو ءِ وزن، پدا ایمان ءِ وزن، قوت حضرت علی ءَ را مان بوتا۔ آئی مطلب دشمنا را دو کپ کتا۔ حتیٰ کہ زرہ تک برتگن گوں۔ ہمیں زرہ جنگی لباس حضرت علی ءَ کہ وار کتا، اے بھی تک دیم داشت نہ کتا ہمیں زرہ۔ تو آ وہ بازو ءِ طاقت تے۔ زہم چو عام زہم بوتا۔ سمجھتے نا؟ نوں حضرت علی ءِ زہم بیا کہ 40 کلو ایں، آ گوشی قوم لوط ءِ سجہیں، مطلب اشیں کہ شہرانی جو مردم آں، آنچی بھی زیادہ وزنی بوتا۔ نوں ہما ہے نا، خدائی مرگانی سنگ جنگ ہے نا۔ کوئی بھی چیز بھی، کسی ءَ را حدا چی زیادہ پرے تو مخلوق کندی پر تئی سرا۔ سمجھتے نا؟ اے نوں انچیں نا، ہمیں وڑے نا لکھتگا نوں مخلوق حیران ہے۔ ورنہ حقیقت اشیں کہ چو عام تلوار۔ لیکن چونکہ ذوالفقار ایں، مطلب آئی الگ واجہ مطلب داتگ ات، نام الگ، سمجھتے نا؟ نی جوانی چو مطلب حضرت علی اور نی زہمی چو ذوالفقار، مطلب ذوالفقار کمال کہ آئی چون جنگانی توکا مطلب حضرت علی استعمال کتا۔ ہاں، الگ گپ ایشی، مطلب یہ نہیں کہ 40 کلو تلوار بوتا۔ ہمکیں یکے ہمے کرکٹری نام بیل کو، یک رندے یکے گپ جا گوشی، ایشی ہر وقت میچانی توکا بہترین کارکردگی کتا۔ یکے گوشتا، ایشی مطلب بیٹے کمال ہیں، بیٹے توکا بر چیما۔ آئی گوشتا، وتی بیٹا دے، من تئی بیٹے سر لیب کی۔ ہمائی بیٹے سر لیب کتا، بھی ہمیں وڑا سنچری کتا۔ نو ای وہ مردم تجربہ ہے نا، بیٹر کسی چاہے بھی بھی۔ حضرت علی ءَ را اگر تو یک انچو سریائی دستا دے، انچو عام سریائی بھی آ دشمنان جان۔ چیا کہ آرا اللہ ہما مطلب اشیں کہ چی گوشنتی جوان مردی و ہما ہمت و ہما شجاعت داتا نا۔ تو آرا ہر زہمی بدے ہما کارکردگی کن۔ تو آ ایمانی گپے نا، بلے اشی کہ نو اشان کے داری۔ اشان چی چی گپ جتا کہ مردم حیران بھی۔ تو اشانی گپ ہمیں بسگا، سمجھتے نا؟ مئے کرا مطلب اشیں کہ آ گپ چی مردم بگوشی، تو سمجھے من گوشگا مطلب۔ یعنی اچھا گپ ہاں کہ انچو کلو بوتا و چون بوتا و از قوم لوط شہرانی وزن قدائی وزن بوتا، ادرو اچھا گپ ہاں، سمجھتے نا؟ امید انشاءاللہ کہ ساتھی سوال جواب چہ مطمئن بھی۔